이런 게 የሬዲዮ ዝርምብሽ በሉቺ ተባሪንት መሩቺ ሰሸምቤ አፕሪል አፕት ኦሳል 2020 ቸሬዲዮ ዝርምብሽ በሉቺያ አላንጎጅ ዳይሬክት አላሊታ ቸዶርሰን ፒሽ ሩድረት ኪ በሉቺስታን بلوچ راجی زرمبش بیہن میں جار کشک وشتک مرگا پہ شہیدانی یازدومی سال روچ درگتا پارٹی ہے مراگشانی بندات کنک بیتک اے درشا بیہن میں یو کے انکے نے نیمگا دامگی مراگش برجمدارک بیتک مراگش سروچی بیہن میں یو کے انکے نے سرکماش اکیم وادے لہا کرتک گچینی مہمان بیہن میں ڈائسپورا پتر کمک کماش اسن دوست بیتک مراگش اسن دوست اکیم وادے لہا پہیمو نسیم اتران کرتک وادے کے دیوان جار چین بیہن میں یو کے انکے نے کارگشاد نیاز بھی تگ اے نیادہ بازکانی مزنے کچے ساڑی بھی تگ دیوانے بنداتا مرگا پہ شہید و جہانے سرج میں شہیدانی یاتا دو دمانے بے تواری بھی تگ مراگش ترانکاران ترانکنانا مرگا پہ شہید و جہانے اما درسن شہید دروت ندر کرتگند کے آہاں پر راجو ڈے ہے آہو کے بانداتا و تی جان ندر کرتگند آہاں گوشتک کے شہید غلام محمد ایماندار راست گوش مزن سساو دیر چارین سیاسی سروکے بھی تگ آئے شہید یا پد یک مزن جائے آلیک بھی تگ ترانکارن گوشتک چاننی گئیں بی این ایم پیش بلوچستان نیشنل مومنٹ باری گا ام واجہ غلام محمد کوشست امی بھی تک کے راستے رنگیا راجی زرمبشتہ دیما بے بارت آئیے زانتگت کے آگل سروک بلوچ سیاستو بلوچستان اگیش جا لگیا تیلانک دیانت امی پوشدرہ آئیے شپو روچ جود کرت وادے کے دومی نیم کا گلے تہا بے سرین سروکا ار پیما آیا کر کنگے بے سوبین جود ہم کرتا گے اسی گواہی چا شہید غلام محمد وطی زندہ نبشتگیں نبشتانک سخوت بولانا دست کا پانت آئیے گاڑیو گسی دیما بہا زیر گے جود کنگ بھی تک وادے کے طبیب ازگر و طبیب اکبر بزن ڈاکٹر ایو ڈاکٹر مالک بے سوب گتنت گڑا آپاترا پو بیہارش دات دان چا اے جو دا پدکنز بی بی ترانکارا گشتک وادی کے 2000 سہیہ بے سرین سروکم پاکستان منوگریہ سیاست کنگے گپ کرتو گن بی این ڈی پی آئی یک جا بی تند او نیشنل پارٹی ناما یک گلے اردات گڑا شہید غلام محمد بلوچا گلے سنگتانی اواریا بے سرین یک جائی رد کرت او بی این میں برجا کنگے جار جت ترانکارا گشتک وادی کے بلوچستان نیشنل مومنٹ 2002 راجمان پتر برجم دارک بوت ہمیں پتر تہا گلے نام بدل کنگو بلوچ نیشنل مومنٹ ایر کنگ بوت یاد بیدارت کے بلوچ نیشنل مومنٹ راجمستری سیاست سرا باور داریت او در پارلیمانی جود کن تو گلتیو کا پا بلوچستان آجویہ جود کن پر راجی آجویہ برجائن درائیں گلو جودانی سیاسیو کردان کی کمک کن ترانکارن گڈیا گوشتک کے مروچی گن روچ مارا امیں مارشتہ دند کے ماوتی نزوری و کمیانی سرا چمشانک بدیں و شہیدانی داتے گئیں شازانتیا دا منزلہ سربے کنیں و پیک آجوین دی ہیا و تی درسن چیزاں دیمون بکنو شہیدانی وہگاں پیلو بکنیں بلوچ نودربر گل آزات بنجائی جارکشا شہید غلام محمد شہید لالہ منیر و شہید شیر محمدہ آیانی یازدومی سال روچ درگتا دروت نادر کرتگو گشتک کے راشونانی شہیدیا بلوچ چاگر دیتا دجمن نیمگا ودی کرتگی بیم آسر کرتگو چائشیا بلوچ راجو ورناہنی دلا راجی اردستی بگیریا کینگ ودی بھی تگ آیان راجی آجوی زرمبشا روشنائی دا تگ شہیدانی جود و شہیدی پا بلوچانی آجوی و مردم گریے سربرزیا بھی تگ شہید غلام محمد و آئی امراہ مردم گری و پا راجی آجویا سرانی دیمونیا پوشت ندات و وطاما گوستان کا پا مدامی زندگ کرت جھارکشا گوشتک شہید چیرمن غلام محمد شہید لالہ منیر و شہید شیر محمد بلوچ راجی لے کہا چکار و محکم سیاسی کارکن بھی تگند آہانی گوشتین و کرتنانی تہا اچ پہ میں دگری گندگ نبی تگ شہیدان راج تہا نشتگو دیمونیتیو کا شازانتی پیش نکرتگ بلکہ گومتی گوشتین و کرتنا پیش داشت آہانی دیمونیو جود ورناہانی دلا مدام زندگ مانند
چیئرمین غلام احمد یوسف عزیز مقصیہ پد بندہ تی بلوچ راشون ان کے آئیا کارستانی سرا اوست بندوں کے راجہ بلوچ نیشنل مومنٹ پہمیں گھلے دات اور نگے کے جاوراہم پا امسنتیا بلوچ نیشنل پرنٹ بونشتیر کورت جارکشہ وطی ترانے گڑیا گوشتک مرگا پہ شہیدانی جود و شہیدی مروچی چما امیں لوٹا کنند کے زبانی چاگردہ درکپ گو کردی دروشما زرمبشتے باہر جوڑ بے او آجوی یہ پندہ دا منزلہ سرکنگا وطی کردہ پیلو بکنے شالا کورونا پارزگی سامانانی بستک نرسگے سرا زارشانی کنو کے ڈاکٹر پولیس دزگیر کرتگند اے ہما ڈاکٹرند کے کورونا نادروہان درمان کنگا بیتگند دزگیر بیتگن ڈاکٹران وطگڑے مزن وزیر کارگسے نیمگا زارشانی روانک کشتگ اور نندانک دہک لیوٹتگ بلے پولیس آیانی دیم داشتگو لٹ دیان بازے ڈاکٹرے دزگیر کرتگو زندانہ برتگ شالا پولیس نے کمک سروک رزاک چی مہا ڈاکٹرانی دزگیری گپ مانتگو گوشتگ او مروچی بزن تو شمبہ روچا پولیسا دہان ڈاکٹر دزگیر کرتگ او پولیس گسانی زندانہ بند کرتگند ای دزگیری یعنی بگیریا ورنہ ڈاکٹر گلا سرجمیں بلوچستان پا زارشانی کار یلیے جہر جتگ شال نادرہ جہا گوں احوال کاران تران کنان ورنہ ڈاکٹر گلے کماش ڈاکٹر یاسر اچک زیہ گشتگ پولیسا مارا لٹ داتگ پمشکا ماوتی کاران ماتو کنگائیں چیش پیش ورنہ ڈاکٹر گلا احوال کاری پا تریہ ترانہ گشتگت کورونا وائرس جاورا سرکار بے سمائی بگیریا او وطی راستے اگبالا نہیں گرگا ڈاکٹر زارشانی کنند آئیں گوشتگت پانچ دا ڈاکٹر کورونا گوار جتگ او سرکار اے ردا باز نندہ بے تاہیر کریں جاورانی درگتا سرپدی دا تگ بلے آیانی گوشن موری نوار تگ ایمنسٹی انٹرنیشنل زرباری ایشیا دوشمبہ روچا ٹیوٹر شخصات کے وطی درشانا بلوچستانا ڈاکٹرانی دزگیری ایر جتگو گوشتگ کوئیڈ نوزدہ جاوران جاندرائی تک کارمند بہجن و بہمردنت آئیں ارچ پاریزی آسراتیو پلہ مرضی کے پکارنت آیاں دہک بھی بیت آیانی مروچی میں بلوچستانہ دزگیری آیانی پور اہمین زارشانی کنگے اگبال سرا اروشے ایمنیسٹی انٹرنیشنلہ دزگیر کرتگیں ڈاکٹرانی یلا کنگے لوٹ کرتگ اگوشتگ پولیس ڈاکٹرانی سرا زورا کی مکنت بیگوئیں بلوچانی توارے کمک سر کماش ماما قدیرہ بلوچستانہ دامگے نزوری سرا گب جنان وطی درشانی اگوشتگ بلوچستانہ دامگ مرگی شیر بساتا ہیں بلے کورونا وبائی جاورم موبائل نیٹورک ٹریس کنگ بیگانت پمشکا موبائل چا گب پہ بہنا شتگانت آئی گشت پاکستانی لشکرو چیرین ترامگیج بلوچستانہ دور سے شار منندانی پونن ٹریس کنگانت اور رندہ آئیم پاتراب دینت اور وطی گپا مننا رینند ایک آرپد میان استوانیو بنوکی مردمیو شار منندی اگبالانی بگیرینت پاکستان کشمیر دامگے بند کنگے سرا واہو زار کنت ما کشمیریانی پجی گا جہانے مردمانی اگبالانی مننو کے بلے بلوچستانہ مردمی اگبالانی لپاشگ پاکستانی پجی گا سرجمے ترک کو نکے جہانے لپونزا سیاہیچ کے پیما لچت تگ آج گشتک سرجمی جہانا دامگے پارستا وانی نگ بہ گائیں بلے بلوچستان گیشترے انکینا موبائل نیٹورک پاکستانی لشکرہ ماٹو کرتگ وانک جا دستی کرتگند اگا من یو کا آواران انکین وانک جہانی درورہ بدیاں گڑا یو کا آوارانا بنداتی میانی او مزن درسی سیس دو شست درور جاند چیشن دو سو دو ششتا پاکستانی لشکرہ وطی بونجل جور کرتگند یا بندن چھ پولیس بونشو نے نیمگا شنگ بیتگیں آلی اتہا گوشک بیتگ کے سر بندنے ڈکا برجائیں پانک ٹکا اے ایس آئی سہید احمدہ پٹو ونڈے میانا یک شکیئیں پرپٹیا کے چھتوں پا گوادرہ آئے گا بیتگ کرسٹلو شیشہ نامے نشائی نکان درجتگو مہار بارے صاحب دادے سالے جامن مند اور نوک آباد گوادر دزگیر کرتگ گو گوادر ایس ایچ او تلال گچکی دزرندہ شنگ بیتگیں اے درشانہ گوشک بیتگ گوادر پولیس سے ایس ایس پی نصیب اللہ آنے گچینی پرمانا نشہ بہاکنوں کا نی بگیریا پولیس بیڑ برگائیں پولیس گوادرہ چا نشہ پاک کنگ لوٹیت او نی رویں روکپتی بلوچستانہ او چا روکپتی بلوچستانہ لاتے گچینی حال گوشداریں پارگے لسو آشوبی آمید کار موسن گل محمدیہ دشمبہ روچہ گوشتک سینس دا پروردین بزن پنچ روچ پیش پارک دمبزمان راہا یک داویلی تاچوک رضا محابدی تیر جنگو کشک بھی تگت امیشی کشندہ واہو شین نامی ٹیکی بھی تگ کہ مروچی گم پولیس بھی تگی میڈیا کشک بھی تگ وائی ایس اے ہمرا دزگیر کنک بھی تگ چانسن سائے توپک و دگا سامان دزگپ تگ
بلوچستان اگوات پجاری پیش گوشی و اجداری تک سروک علی ملا شاہی اگوستک کے چار شمبیا ترون دین دنزو مجھے گواتے روکپتی بلوچستان گوری چان رودرت کی سیم سرو روکپتی آپ بندہ پیڑا آئیت آئیے دو شمبیا گو احوال کارم گوستک چار شمبے نیم روچا پد ترون دین گواتے کشید کی رودرت کی سیم سرا شارستان میر جاوا دشستون بزن سراوان او روکپتی آہ بندہ شورک گزہ بگر پنو چا بندات بیت او دنزو لور کند چایشیا اے دمگا مردم دیر تیست نکنند پرنگیان زانش جا بلوچستان و سیستان سروکا گشتگ آئیو کے وانگی سالا جاو کارمندانی کمی پوشدرا ما کم تر نو در برزیریں اے جیڑا گشوارا مارا استان وانگو زانگی تکے امکاری لوٹیت ایک اپ منصور نیک پناہ دوشنبہ ہروچہ گن بلوچستان و سیستان سرجمی وانگی تک شونکارا نندو نیادی کرتگنت آئیو گشتگ سال باز نودر بر پرنگیان زانش جہا پا وانگا کہت وانگ ارزش عبید ہم میں زانش جائے ماڑیا جوانیا جہانے اس نودر برو امگرنچیں کارمندم باز رندہ پائی وانگ جہا گے گھن جائیے لوٹ کرتگ چھ دوزاف زانش جہا پا پارگا ہم نودر برم پا کورونا دیم گیریا لانک بستگ روچے 2000 پنوم جوڑ کنند پارگا وانگو زانگی کاراں امگرنچین کارمندو نودر برگو موسس مردم نہاد چترائے امدستیا امروچ چھ 2000 گیش پنوم بزا ماسک جوڑ کنند پارگے وانگو زانگی تک شونکار عبدالگپور حسین یا دوشنبہ روچہ گو احوال کاراں گپ جنانا گوشتگ آدھے کے تکانی پہما وانگو زانگی تکا ہم وائرس کورونا دیمگی ریا وطی بودش تو آسراتی کار بستگند آئیو گشتگ پنوم جوڑ کن کے کار جا موسس مردم نیاد چترائے امراداریا ام میں ابیہ انہیں رستانہ برجم کنگ بھی تک اسی طرح نودر بر پر کورونا دیمگی ریا روچے چا 2000 اگیش پنوم جوڑ کنند آئیو گشتگ کے اے پنوم بے ذرہ مردمہ دہیک بیان موسس مردم نیاد چترائے شونکار ابراہیم انساریہ اے ردہ گشتگ آیندہ اے وادی چا 1600 بستگا گیش جاندرائی سامان پا پارگے مردمان داد کرتگ بلوچستان و سیستان راہو باربری تکے چار گزار ایوب کردہ گوشتگ بلوچستان کچگو شہری دمگا اے سال نہروزا دگ ویلانی تہا پنجام صدی کمیت کگ دوشنبہ ہروچہ ادھر گتگ اب جنان آئیے گوشتگ 25 اسپندہ بگردہ 5 دا پروردینا بلوچستان دگانی سرا اشتا دو سہے ویل کب تک کچھا گوشتگیں سال ویلان پنجام صدی کم تیرند زانک بیبیت کے اے سالی نہروزا کورونا پوشدرا مردمانی تر رتاب تہا 90 صدی کمیت کگ اگر ایگ اپا دیما ایر بکنو بچارے اے سالی نوروزہ ہم دگ ویلانی تہا مزنے کمی گندگ نبیت اونی رویں جہانے جتائیں کنڈ پانا تاں اولاتے گشینی حال گوشداریں پاکستانہ کورونا وائرس آماچ ویتگی مردمانی کچھ 6650 سر بھی تک پنجا پا 1800 مردم کورونا وائرس آماچ بھی تک سرج میں پاکستانہ چا انادرائیا پنجا و دو مردم بیران بھی تک وادی کے 6780 مردم چا کورونا انادرائیا وش بھی تگند بیران بھی تک مردمان تا 5 پنجاب اب دا سندھ 16 احبر پختنوا 6 گلگت بلتستان و 1 مردمی چیر دستیں بلوچستان بھی تک انگلستان سروزیر بوس جانسن جاور نگیگ بیگا پد آم آئی سی یو برگ بھی تک زانگ بھی تک انگلستان سروزیر کوئیڈ 19 بزن کورونا نادرائن تک